اساں آہدے ہیں اگر حکومت ساکوں اے تعلیم ݙیوݨا چاہندی ہے صحیح سچ ہے، تاں پچھے او ساکوں ساݙی تعلیم ماں ٻولی وچ ݙیون۔ ویری گڈ، ویری گڈ، کیا بات ہے۔ چلو، اساں ایجنڈے دے اڳلے پوائنٹ تے آندے ہیں، ماں ٻولی وچ تعلیم۔ ایندے اتے میں سفیر علی کوں آکھساں کہ او ایں حوالے نال ڳالھ کرے۔ السلام علیکم۔ اڄ میں ماں ٻولی وچ تعلیم دے بارے ڳالھ کریساں۔ اگر ہک ٻال پڑھݨ ویندے تاں پہلے اوکوں سکول وچ اوندی ماں ٻولی وچ تعلیم نہیں ݙتی ویندی، لیکن اساں آہدے ہیں جو ٻال کوں اوندی ماں ٻولی وچ تعلیم ݙتی ونڄے، کیونکہ ہک ٻال اپݨی ماں ٻولی اپݨی ماں دے ڈڈھ وچ سکھݨ شروع کر ݙیندے، لیکن جیلے ٻال کوں تعلیم اوندی ماں ٻولی وچ نہیں ݙتی ویندی تے پچھے ٻال کوں رٹا لاوݨا پوندے، اوکوں سمجھ نہیں آندی۔ ولا ٻال دے اتے زور ہوندے جو تیں پڑھݨے تے نمبر وی تیں چنڳے چاوݨے۔ ٻال کنے ٻیا کوئی چارہ کائنی ہوندا تے پچھے او رٹا لیندے۔ ہݨ میں وی نویں جماعت دا طالب علم ہاں، میں فزکس وچ پڑھدا پیاں۔ فزکس the chapter تریجھا تے میں اوندے وچ نیوٹن دے ترے لا پڑھن۔ اوندے وچ میکوں انگلش وچ پڑھایا ڳئے تے میکوں سمجھ نہیں آئی۔ جیلے میں کتاب کائنات دا سفر وچ پڑھے جو او کیا آہدے۔ پہلے ہݨ میں انگلش وچ پڑھے جو ہک پہلا لا ہوندا ہے، if a body is in motion, it will be in motion always if there is no net force acting on it. ٻیا او آہدے جو اگر ہݨ سرائیکی وچ او ایہو ڳالھ کریندے جو اگر ہک باڈی، جسم ہے جیڑھا حرکت کریندا پئے، اگر او حرکت وچ ہی رہسی، اگر اوندے اتے کوئی فورس یا قوت اوندے اتے عمل کائنی کریندی تے پچھے او حرکت وچ ہی رہسی، کݙاہیں او رکسی وی نہ۔ ولا او آہدے، there is a reaction for every action and opposite. ہݨ او ایہو کجھ سرائیکی وچ آہدے جو اگر ہک عمل ہے تاں اوندے واسطے، ساݙے واسطے ہک رد عمل وی ہوندے، جیڑھا ہوندا اوندے نال برابر ہے لیکن اوندے اپوزٹ ہوندے۔ تے اوندا تریجھا لا ہے جو اگر ہک جسم تے قوت لئی ویندی ہے تے او جسم اوں قوت دی سمت وچ اپݨی ہک ایکسلریشن پیدا کریسی۔ جیلے او ایکسلریشن پیدا کریسی تو ایکسلریشن فورس دے مطابق ہوسی تے ولا ماس دے انورس ہوسی۔ ایہے ترائے لا میکوں انگلش وچ سمجھ نہیں آئے، لیکن جیلے میں کائنات دا سفر وچ پڑھیے میکوں سمجھ آ ڳئے۔ ولا میں آئنسٹائن دے پڑھیے mass equation, energy mass equation. او ایکویشن وچ انگلش وچ آہدے جو this equation shows that the tremendous amount of energy is obtained from the little amount of mass, matter. تے او ایہو ڳالھ سرائیکی وچ آہدا پئے جو اگر ساݙے کولوں تھوڑی جہی مقدار وچ مادہ ہے تے اساں اوندے تے بے تحاشا انرجی حاصل کر سڳدے ہیں۔ تے میں ایں ڳالھ دا مشکور ہاں جعفر عباس بزدار دا جو اوں ساݙی کتاب جیڑھی ہے سائنس وچ اوکوں سرائیکی وچ لکھے سی۔ تے اے کتاب ایں ڳالھ دا ثبوت ہے جو ساݙی زبان سرائیکی کہیں وی زبان کے کم کائنی۔ تے اساں ٻنہیں وی دانشوریں کے اساں اے مطالبہ کریندے ہیں جو تساں ایں بارے اچ کم کرو، کیونکہ حکومت دی ایں بارے اچ کوئی سرپرستی وی کائنی۔ تے اساں آہدے ہیں اگر حکومت ساکوں اے تعلیم ݙیوݨا چاہندی ہے صحیح سچ اچ، تاں پچھے او ساکوں ساݙی تعلیم ماں ٻولی اچ ݙیون۔ ویری گڈ، ویری گڈ، کیا بات ہے۔ اساں ایں کنے اڳلے ایجنڈے دے اتے آندے ہیں۔ شکشا سال، زمین، ودیا بھون اساری۔ میں اسد ݙوتے سئیں کوں آکھساں ایندے اتے ڳالھ کرے۔